بندات چہ واجہ ہدائے ناما کہ آ درسیں جہانی مالک و خالق۔ چوش کہ مئے ادا مچی ءِ مول و مراد شاہینہ شاہین و آئی ءِ کرد ءِ یاتا ندر انت۔ اگاں ما بچاراں بلوچ تاریخ ءِ توکا، گڑا مارا بازیں زالبولانی کرد گندگ ءَ کیت انت، چوش کہ گوہر ملک ایں، سیمک ایں و دگہ بازیں رائٹرانی کرد دیما کیت انت۔ اور ما انوگی دور ءَ بچاراں، گڑا ما شاہینہ شاہین ءِ کرد ءَ ہچ وڑا بے ہیال کت نہ کناں۔ پرچا کہ آ یک انچیں ہستی بوتا، من سمجھاں یک انچیں ہستی بوتا کہ آئی اگاں ما کرد و ازم ءِ زرے جہلانک ءَ گوں ایر بہ کپاں، گڑا مارا گندگ ءَ کیت کہ آ سکا زیبائیں و پرمہریں زالبولے ءُ بانکے بوتا مئے چاگرد ءِ واستہ۔ آ یک انچیں دپترے بوتا کہ آئی ءِ ہمک تاک ءِ سرا پہ بلوچ زالبول ءَ، پہ چاگرد ءَ یک نپے مانی یا کہ تو گوشت کنے یک سبکے مانی۔ بلوچ زالبول ءَ را یک راہے یا تو گوشت کنے یک آئی ءَ را سپورٹ، یک ہمتے داتگی شاہینہ شاہین ءَ کہ مطلب مارا بلوچ زالبولاناں اے راہ ءِ سر ءَ روگی و دیمروی گرگی، وتی حقانی واسطہ آواز چست کنگی یا کہ وتی حق لوٹگی آں۔ چوش کہ آ چہ درکسانی ءَ زالبول ءِ جیڑہ و وتی چاگردی جیڑہانی سرا بازیں گپ و ترانی کتا۔ آئی ءَ وتی ہمے کتاب دزگوہار کہ آئی ءِ جند ءِ ایڈیٹر ہم بوتا۔ آئی ءِ جہد ءِ سبب انت کہ آئی ءِ دزگوہار میگزین ءِ دو ایڈیشن چاپ و شنگ بوتا، مئے دیما درائیں۔ و ایشی ءِ توکا آئی ءِ وتی آزمانک، وتی شاعری ہم مارا درا کیتی۔ بلے من سمجھاں اے دزگوہار میگزین چوش کہ آئی ءِ جند ءِ ہما فزیکل اسٹرکچرے مئے گوما نئیں، بلے ہما آئی ءِ کہ راہیں، آئی ءِ سوچیں، آ تنیگتی زندگی او مارا ہمے رہشونی ءَ کنگی، کنگائیں کہ مطلب ما دیمروی بکناں۔ او دزگوہار، منی دلا دزگوہار یک انچیں میگزینی کہ آ بلوچ زالبولاناں یک پلیٹ فارمے دیگا انت کہ مطلب آ وتی رائٹنگ ءَ، وتی شاعری ءَ، وتی آزمانکاں ہما میگزین ءِ توکا چاپ و شنگ کت کناں۔ او آ میگزین ءِ توکا ہما زالبول کہ رائٹنگ کنگ لوٹیتی، آزمانک لکھگ لوٹی، شاعری کنگ لوٹیتی، ایشی ءَ را یک انچیں روحی مان کتا شاہینہ ءَ کہ تنیگتی ما آئی ءَ شموشکار نیاں۔ او ما اگاں آئی ءَ بزوراں، وتی کنٹریبیوشن ءَ اے میگزین ءِ توکا بدیاں، گڑا منی دل ءَ اے انوگیں ہستیں زمانگ ءَ و آؤکیں فیوچر ءِ ہما مئے نوکیں پدریچ ءَ را یک جوانیں سر و سوجے یا کہ تو گوشت کنی میگزین ءِ وجہ چہ مارا یک جوانیں پلیٹ فارمے دست کپیت۔ اور من نوں ہمے گوشگ لوٹاں کہ مطلب مارا نوں مئے کرد چی؟ شاہینہ شاہین ءِ چی بوتا؟ آئی ءِ میگزین ءَ چنچو حد ءَ تک مئے چاگرد ءَ را، مئے زالبولاناں انفلوئنس کتا۔ نوں مئے کرد چی، مئے زالبولانی کرد چی کہ ما چون بکناں او اے میگزین ءَ را دیمروی، گیشاں چہ گیش دیمروی بدیاں او وتی کنٹریبیوشن ءِ توکا مان بکناں۔ ہما زالبول کہ لکھگ لوٹیتی، آزمانک لکھگ لوٹیتی، شاعری لکھگ لوٹیتی، اے میگزین استیں کہ ہما زالبول ءَ را یک حسابیا مطلب سپورٹ کنگائیں کہ تو بیا، ما ہستوں، تو تھنا نئے، من ہستوں، تئی لکھتگی چیزاں من زوری، تو ہچ وڑا تھنا نئے، تئی لکھتگی ہما ازم استیں، آئی ءَ را موٹیویٹ کنگائیں و آئی ءَ را گوشگائیں کہ تو ہرچی لکھے، تو ہرچی وتی چاگرد ءِ توکا کہ مارے، من یک حب و واہگی ءَ گوں تئی لکھتگی چیزاں زوراں یا کہ تئی نبشتانکاں زوراں۔ مطلب، مارا انچیں وڑیا اے میگزین سپورٹ کنگے، چونکہ یک پیور ہما فیمینزم ءِ چیز ہم آئی ءِ توکا مانا، کہ مطلب ہما درسی کہ آئی آزمانک استاں، آئی شاعری استیں، آ میگزین توکا درس زالبولانی کرداں۔ چدو پیش منی دلا مئے تاریخ توکا چوشیں میگزینی یا کہ چوشیں کردے ما ندیستا کہ آ دریتی پیورلی فیمنزم ءَ ڈسکس بکنتی یا کہ پیورلی تی زالبولانا دستا بگیتی کہ بگوشی اے راہ او آئی را سپورٹ بکنتی کہ اے راہ برو، وتی رائٹنگ ءَ را اے وڑ امپروو بکن یا تی وتی رائٹنگ ءَ ادا بدے۔ مطلب استیں کہ مئے اے چاگرد توکا اے میگزین یک انچیں کردے کہ ما آئی ءَ دیمروی دیان بکناں، گڑا منی خیالا ہما کہ لبزانک توکا زالبول کردے آ ہچ وڑا گار و بیگواہ نہ بیتی۔ چدو پیش ما اگاں تاریخ ءَ بچاراں، گڑا زالبول ءِ کردے ہما لبزانک ءِ توکا سک کم ایں۔ یا تو گوشت کنے یک سکیں کسانی آئی ءِ کنٹریبیوشن استی۔ بوت کن ہمے واسطہ کہ زالبولانا سپورٹ کنگ نہ بوتا یا کہ زالبولانی واسطہ یک چوشیں میگزینی یا کہ چوشیں کتابے یا کہ چوشیں راہے پیش دارگ آئی ءَ نہ بوتا، آئی ءَ را موٹیویٹ کنگ نہ بوتا کہ تو وتی چیزاں ادا بدے یا کہ ہرچی تو وتی دلے توکا مارے، چوشکہ لبزانک ءِ جندے ہما مول و مرادے کہ وتی درانگاز کنگ۔ نوں اے میگزین مطلب گوشگا ایں کہ تو ہرچی کہ مارے وتی چیزاں ہمدا نبشتہ بکن، بدے، او اے اگاں دیمروی بکنتی، اگاں ایشی ءَ را مئے زالبولانی سپورٹ برسیتی، مئے رائٹنگ آئی ءَ را سر ببنتی، مئے نبشتانک آئی ءَ را سر ببنتی، گڑا منی دلا مئے تاریخ توکا یک سکیں جوانیں و رژنائیں بانداتے یا کہ زالبولانی ہما کنٹریبیوشنی گندگ ءَ کیت۔